الرحيم. कुरानी हरूफ मुफरदात की दोबारा मश्क कीजिए। अलिफ, बा, ता, सा। अलिफ, बा, ता, सा। जीम, हा, खो। जीम, हा, खो। दाल, ذال، را، زا. دال، ذال، را، زا. سين، شين، صاد، ضاد. سين، شين، صاد، ضاد. طاء، ظاء، عين، غين، طا، ظاء، عين، غين، فاء، قاف، كاف، لام، ميم، فاء، قاف، كاف، لام، ميم. نون، واو، هاء، همزة، ياء. نون، واو، هاء، همزة، ياء.